ئۇيغۇرىستانلىق قېرىنداشلار، بۈگۈن ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىرىنىڭ، جۈملىدىن رەئىسىمىز رابىيە قادىر ئانىمىزنىڭ 2012-يىلى 5-ئاينىڭ 14-كۈنىدىن 5-ئاينىڭ 20-كۈنىگىچە ياپونىيەدە ئۆتكۈزۈلمەكچى بولغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تۆتىنچى قېتىملىق ۋەكىللەر يىغىنىنىڭ تەييارلىقىنى ئىشلەش ئۈچۈن گېرمانىيەنىڭ ميۇنخېن شەھىرىگە كەلدى. بىز ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتى بولۇش سۈپىتىمىز بىلەن بۇلارنى قىزغىن قارشى ئالىمىز. شۇ ۋەجىدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇ قېتىمقى ياپونىيەدە تۆتىنچى قېتىملىق ۋەكىللەر يىغىنى ئېچىلىشىنىڭ مۇراد مەقسەتلىرى، ياپونىيەدە ئېچىلىشىنىڭ ئەھمىيەتلىرى ئۈستىدە بىر ئۇيغۇرىستان خەلقىگە بولغان ئارزۇ ئىستەكلىرىنى بايان قىلىپ بېرىشنى ئۈمىد قىلىمىز. شۇنىڭ ئۈچۈن مەن رابىيە قادىر ئانىمىزنى مۇشۇ سۆزگە تەكلىپ قىلماقچىمەن. رەھمەت. بۈگۈن بىزنى كۈتۈۋالغىنىڭلارغا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى ئۈچۈن بۇرۇنقى مىللىي قۇرۇلتايدىن تارتىپ، قازاقىستاندىكى يۈسۈپبېك مۇخلىسنىڭ ۋاقتىدىكى شەرقىي تۈركىستان تەشكىلاتى، ئازادلىق تەشكىلاتى ۋە ھاشىم ۋاھىت ئەپەندىمنىڭكى ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتى قاتارلىق تەشكىلاتلار ھەممىسىنىڭ بىر مەقسىتى شەرقىي تۈركىستاننى ئازاد قىلىشتىن ئىبارەت. بۇ بىر خىل نىشان ئۈچۈن ئوخشىمىغان كۆز قاراش بىلەن ھازىرغىچە دەۋا قىلىپ، دەۋايىمىز بۈگۈن شۇلارنىڭ ھەممىسىنىڭ بىرىكمىسى بىلەن، مۇشۇ بۇرۇنقى ھەر خىل تەشكىلاتلارنىڭ ئورتاقلىشىشى ئاستىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مەيدانغا كەلگەن. ھازىر بۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمىز 6 يىلدىن بېرى شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى ئۈچۈن دۇنيانىڭ ھەر يېرىدىكى تەشكىلاتلارنى ئۆزىنىڭكى قانات ئاستىغا ئېلىپ، پۈتۈن دۇنيا بويىچە بىرلەشتۈرۈپ، مۇشۇ ئۇيغۇر دەۋاسىنىڭ ۋەكىللىك ئورنىنى خەلقئارادا دەسسەپ تۇرۇۋاتىدۇ ھەم ئۇيغۇر دەۋاسىنىڭ سىياسىي تەلەپلىرىنى خەلقئاراغا ئاچىقىۋاتىدۇ. بۈگۈن بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى تەييارلىق خىزمىتىنى ئىشلەش ئۈچۈن دۇنيانىڭ ھەممە يېرىدىن ھەم ياۋروپادىكى ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ ھالىنى سوراش، يېڭى بىر يىل كېلىۋاتقان ۋاقىتتا ئۇلارنىڭ ئوتتۇرىدىكى نىزاھلار بولسا تۈگىتىش قاتارلىق نۇرغۇن مەسىلىلەرنى ھەر يىلى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرىنىڭ ئورۇنداۋاتقان بىر خىزمىتىنىڭ بىر قىسمى بولغاچقا، مۇشۇنى قىلىش ئۈچۈن دۇنيا ميۇنخقا كەلدۇق. تۈركىيەدىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى مۇئاۋىن رەئىسى، ئۆزىمىزنىڭ سىياسىي ئەربابىمىز، تۈركىيەدىكى كۈچلۈك ۋەكىلىمىز سېيتىن تۈرك يېتىپ كەلدى. ئامېرىكىدىن مېنىڭ ھەمراھلىقىمدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەپتىشى نۇردەۋلەت مۇساباي كەلدى. قازاقىستاندىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى قەھرىمان غوجامبەردى ئەپەندىم كەلدى. شۇنىڭدەك بىزنى مۇئاۋىن رەئىسىمىز ئەسقەرجان ۋە باش كاتىپىمىز دولقۇن ئەيسا ۋە مۇشەدىكى بارلىق پەرزەنتلىرىمىز قىزغىن كۈتۈۋالدى. بۈگۈن ئىككى كۈندىن بېرى ئوتتۇرىدىكى نۇرغۇن مەسىلىلەرنى شېشىپ، بىز ئورتاقلىشىپ، ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنىڭمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ يېتەكچىلىكى ئاستىدا بۇ دەۋانى ئېلىپ بارىدىغانلىقى ھەققىدە كېلىشىپ، ناھايىتى ياخشى نەتىجىلەرگە ئېرىشتۇق. دېمەك، بىز ھازىر شەرقىي تۈركىستاننىڭ ئازادلىقى ئۈچۈن ئورتاق كۈرەش نىشانىمىزنى بىر يەرگە ئەكەلدۇق. بۇنىڭدىن كېيىن ھەم شۇنداق قىلىمىز. ھەم بارلىقىمىز بىر-بىرىمىزنى قوللايمىز، ئىتتىپاقلىشىپ، گېپىمنى تاپالماي قالدىم، قالغىنى ئۆزۈڭلار قوشۇۋېلىڭلار. سېيىت ئەپەندىم بىر سۆزلەپ بەرسۇن. بولدى. سۆزلىگەندىكى، خان سۆزلىگەندىكى بۇ سۆزلىشىمىز توغرا بولمايدۇ. مېنى ماڭا بىر سوئال قويساڭ تاپالمىسام، گېپىمنى تاپالماي قالدىم، راستىنى. نېمە دېيىشىم بولمىسا، ئولتۇرۇپ ئەمدى سىلەر سوئالغا سوئال قىلسا، ۋاقتىدا رەبىدەم سۆز چىقىدۇ-دە. ياخشى گەپ. شۇنداق قىلىڭ، ئوسمانجان. نېمە قىلماڭ، ۋاقىتنى ئۆلتۈرمەڭ. يۇقىرىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى، ھۆرمەتلىك رابىيە قادىر خانىم خانىمىز بىزگە بۈگۈن ميۇنخېنگە كەلگەن سەپىرىنىڭ نەتىجىلىرى ھەم مۇراد مەقسەتلىرى ئۈستىدە بىراز مەلۇمات بېرىپ ئۆتتى. شۇنىڭ بىلەن بىرگە مەن تۆۋەندە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى قازاقىستاندا تۇرۇشلۇق رەئىسى قەھرىمان خوجامبەر ئاكىمىزنىڭمۇ بىر ئىككى ئېغىز سۆزلەپ بېرىشىنى تەكلىپ قىلىمەن. رەھمەت. بىزنىڭ مىللىي لىدېرىمىز رابىيە قادىرنىڭ ئېيتقىنىدەك، بۇ يەرگە شۇ قۇرۇلتاينىڭ بىرىنچى رەھبەرلىرىنىڭ كېلىپ ئولتۇرغان ئاساسىي مەقسىتى ئالدىمىزدىكى بولىدىغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تۆتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىنى غالىبىيەتلىك ئۆتكۈزۈش. ئۆزۈڭلار ھەم ياخشى بىلىسىلەر، ھازىر پۈتكۈل دۇنيادا بولۇۋاتقان ئىجتىمائىي سىياسىي ئۆزگىرىشلەر، شۇنىڭغا ماسلىشىش، شۇ قۇرۇلتايدا يېڭى نەزەرىيەۋى مەسىلىلەرنى ئېنىقلاش، بۇلتۇرقى ئالىي كېڭەش قوبۇل قىلغان بەزى بىر قارارلارنى رەسمىيلەشتۈرۈش ۋە شۇنداقلا قۇرۇلتاينى ئىچىدە پائالىيەت ئېلىپ بارىدىغان پۈتكۈل ئادەملەرنىڭ رەھبەرىي كادىرلىرىنى يېڭىلاشتىن سايلاپ چىقىش، شۇنداق تەشكىلىي، نەزەرىيەۋى ۋە سىياسىي مۇشۇنداق بىر تۈركۈم پروبلېمىنى ھەل قىلىش ئۈچۈن ئۆتكۈزۈلىدۇ. بۇنىڭ ئەھمىيىتى ناھايىتى زور بولىدۇ. دۈشمەنلەرگە قاچچىق زەربە، مىللىتىمىزگە، مۇشۇنداق سىياسىي پائالىيەتچىلەرگە بىر ئىتتىپاقلىق، بىرلىك ۋە يېڭى ئىدىيەۋى بىر تۈرتكە بولىدۇ دەپ ھېسابلايمەن. شۇنىڭ ئۈچۈن ھەممىڭلارنى مۇشۇنداق يۇغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنى ئاكتىپ مۇشۇ تەييارلىققا كۈچ سېلىشنى، بۇنىڭدىن كېيىن بىر-بىرىمىز بىلەن دىيالوگ، سۆھبەت، مۇزاكىرە، سەمىمىي تەنقىد ئارقىلىق ئىلگىرى بېرىشنى ئۈمىد قىلىمەن. رەھمەت، ئۇقتۇڭلار. رەئىسىمىز قەھرىمان خوجامبەر ئاكىمىزغا رەھمەت. ئەمدى تۈركىيەدىن كەلگەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسى سېيىت تۇنتۇرك ئەپەندىمگە بىر ئىككى ئېغىز ئۆزىنىڭ كۆز قاراشلىرىنى سۆزلەپ بېرىشنى تەكلىپ قىلىمەن. رەھمەت. ئەسلىدە ھۆرمەتلىك رابىيە قادىر خانىم ياخشى سۆزلىمىدى، ئۇنىڭ ئۈستىگە سۆز قىلىشىمىزنىڭ ھاجىتى يوق. ئەمما مادەم تەلەپ قىلىندى، بىر جۈملە شۇ ئىزاھاتنى بېرىش كېرەك. بىزنىڭ خەلقئارادا ۋەتىنىمىز خىتاي ئىشغالىدا بولغاندىن كېيىن، ئەلۋەتتە، دۇنيانىڭ ھەر بىر يېرىگە تارقالغان ئۇيغۇر قېرىنداشلىرىمىز بار. شەرقىي تۈركىستان خىتاي ئىشغالىغا كىرگەندىن كېيىن، ئافرىقادىن سىبىرىيەگىچە، ئامېرىكادىن ئاۋسترالىيەگىچە، بەلكىم نۇرغۇن ئىنساننىڭ ئىسمىنىمۇ بىلەلمەيدىغان زېمىنلەرگە ئۇيغۇر قېرىنداشلىرىمىزنىڭ سەپەر قىلغانلىقى، ئۇلارنىڭ ھىجرەت قىلغانلىقى بىر ۋەقە. بىز بۇ داۋادا سەپەر قىلغان شەھەرلەردە يا دۆلەتلەردە ھېچ ئىسمىنى ئاڭلىمىغان يەردە ئۇيغۇرنىڭ بارلىقىنى كۆرۈۋاتىمىز. دېمەكلىك، بىز ۋەتىنىمىز مۇستەقىل بولسا، بۇنداق سەرگەردان بولمايمىز، بۇنداق مۇھاجىر بولمايمىز، بۇنداق غۇربەتتە بولمايمىز. ئەمما ئەپسۇس، ۋەتەندىكى زۇلۇم، ئىشغال، خىتاينىڭ يوق قىلىش سىياسىتى شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر خەلقىنى قېچىشقا، ھىجرەت قىلىشقا ۋە چىقىش ئارقىلىق ۋەتەن سىرتىدا مۇجادىلە قىلىشقا مەجبۇرلاپ كېلىۋاتىدۇ. بۈگۈنكى كۈندە فرانكفورتتا قۇرۇلغان شەرقىي تۈركىستان ياكى ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتى، بۇ بولسا بىزنىڭ ئۆز ئەۋلادلىرىمىز، ئۆز قېرىنداشلىرىمىز، بىزنىڭ مۇستەقىللىق يولىمىزدا بىزنىڭ سەپداشلىرىمىز دەپ قارايمىز. بۈگۈنكى بۇ زىيارىتىمىزمۇ شۇ دائىرىدە ھېسابلىنىدۇ. ھازىر بىز بۇ تەشكىلاتنىڭكى رەئىسى بولغان ئوسمانجان قېرىندىشىمىزنىڭ خانىسىدا مېھمان بولاۋاتىمىز. بىز بۇ ساھىبخانلىق ئۈچۈن ئۆزىگە رەھمەت ئېيتىمىز. بىزنىڭ بۇ سۆزىمىز يالغۇز شەرقىي تۈركىستان ياكى ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتى ئەمەس. ئۇنىڭدىن سىرت خەلقئارادا خىتاي مۇستەبىتلىرىگە قارشى ۋەتىنىمىزنى ئازاد قىلىمىز دېگەن پۈتۈن تەشكىلاتلىرىمىزغا بىزنىڭ نەزىرىمىز، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ نەزىرى، كۆز قارىشى ۋە بىزنىڭ تۇتقان يولىمىز دوست، قېرىنداش، سەپداش دەپ قارايمىز. بۇنىڭ ئىچىدە بۇ تەشكىلاتلارنىڭكى ھەممىسىنىڭ ئورتاق دۈشمىنىمىزگە قارشى بىز بىلەن بىرگە ھەمكارلاشقانلىقىنى ھەم كۆرۈۋاتىمىز. ئارىمىزدىكى بىرلىك ۋە ئىتتىپاقلىق بىزنى پەخىرلەندۈرۈۋاتىدۇ. بۇ ئىنشائاللا ۋەتىنىمىز مۇستەقىل بولغۇچە مەيلى قۇرۇلتاينىڭ ئىچىدىكى تەشكىلاتلار بولسۇن، مەيلى سىرتىدىكى، بۇلار بىزنىڭ دوست، قېرىنداش تەشكىلاتلىرىمىز دەپ ھېسابلىنىدۇ. ئىنشائاللا مەقسەت مۇرادىمىزغا، نىشانىمىزغا، ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقىغا بىرگە خىزمەت قىلىمىز، بىرگە تۆھپە قوشىمىز، بۇ نەتىجىنى بىرگە قازىنىمىز. مەن شۇ جۈملىدىن بۈگۈن بىزنى مېھمان قىلىۋاتقان شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىغا، ئۇنىڭ رەھبەرلىك ھەيئىتىگە، ئىدارە ھەيئىتىگە ئۆز مىننەتدارلىقىمنى بىلدۈرىمەن. ئىنشائاللا بىزنىڭ بۇ بىرلىك ۋە باراۋەرلىكىمىز ۋەتەن بولغۇچە داۋام قىلىدۇ. رەھمەت. تۆۋەندە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ سىياسىي ئىشلار مەسئۇل رەئىسى بىر ئىككى ئېغىز مۇشۇ ياپونىيەدە ئېچىلماقچى بولغان ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ نىشان مەقسەتلىرى ھەققىدە بىر ئىككى ئېغىز گەپ قىلىشنى تەكلىپ قىلىمەن. كۆپ رەھمەت. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك رابىيە ھەدە، ھۆرمەتلىك قەھرىمان ئاكا، ھۆرمەتلىك سېيىت تۇنتۈرك ۋە نۇرنەۋەت مۇساباي ئەپەندىلەر. سىلەر ئامېرىكادىن، تۈركىيەدىن، قازاقىستاندىن گېرمانىيەگە خوش كەلدىڭلار. قەدىمىڭلارغا مىڭ رەھمەت. بۇ يەردە دېگەندەك، ھازىرغىچە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى يىغىنلىرى، ئومۇمىي يىغىنى گېرمانىيەدە، 2009-يىلى ئامېرىكادا، شۇنداق قىلىپ ھەر سايلىمى باشقا بىر دۆلەتتە بولۇپ ئۆتۈۋاتىدۇ. بۇدامۇ بىزنىڭكى دائىمىي كومىتېتىمىزنىڭ رەھبەرلىرىمىزنىڭكى ئالغان قارارى بويىچە ژاپونىيەدە ئاچساق، بۇنىڭ بىزنىڭ داۋامىزنىڭكى سىياسىي جەھەتتىن يۆنىلىشى ئۈچۈن تېخى ياخشى بولىدىغانلىقى قارار ئېلىندى. شۇنىڭ بىلەن، خۇدايىم بۇيرۇسا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇ قېتىمقى يىغىنى ژاپونىيەدە ئېچىلماقچى. بىلىسىلەر، ۋەتىنىمىزدىكى بېسىم، ۋەتىنىمىزدىكى شىددەت ۋە خىتاينىڭ بىزگە بولغان مۇئامىلىسى كۈندىن-كۈن ئېغىرلىشىپ، ئۇ يەردىكى يۇرتداشلىرىمىز، ۋەتەنداشلىرىمىز كۈندىن-كۈنگە ناھايىتى ئېغىر شەرتلەر ئاستىدا ياشاۋاتىدۇ. بىز ۋەتەن سىرتىدىكى ۋە بۇ ۋەتەن سىرتىدىكى ئۇيغۇرلارغا ۋە شەرقىي تۈركىستاندىكى يۇرتداشلىرىمىزغا ۋاكالەتلىك قىلىۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىمۇ ئېلىۋاتقان كۈرەش ۋە مۇجادىلىسىنى، ئەلۋەتتە، تېخىمۇ زامانلاشتۇرۇپ ۋە زامانغا ماسلىشىپ، شۇ خىتايغا بەرداشلىق بېرىدىغان بىر شەكىلدە ئېلىپ بېرىشىمىز كېرەك. شۇنىڭ ئۈچۈن بۇ يەرگە كەلگەن رەھبەرلىرىمىز بىلەن بىللە، ھازىرغىچە قىلىپ ئېلىپ بارغان مۇجادىلىمىزدە قانچىلىكىنى تولۇقلىيالىدۇق؟ بۇنىڭدىن 2 يىل، 3 يىل ئاۋۋال پىلانلىغان ئىستراتېگىيەمىزنىڭكى قانچىلىكى كام قېلىپ قالدى؟ تولۇقلىيالىغان بولساق، سەۋەبلىرى نېمە بولدى؟ بۇنىڭدىن كېيىن، ئالدىمىزدىكى سايلامدىن كېيىن قانداقراق بىر يول، قانداقراق بىر ئىستراتېگىيە ماڭىمىز، شۇ توغرۇلۇق بىز مۇھاسىرە قىلدۇق 2-3 كۈننىڭ ياغى. بۇلارنى ئاۋۋال، ئەلۋەتتە، تار بىر دائىرىدە مەسلىھەتلىشىپ، بۇنىڭدىن كېيىن بۇنىڭكى نەتىجىلىرىنى ھەممىسىنى خۇلاسىلاپ، ئەلۋەتتە، قۇرۇلتاي ئېچىلىدىغان ۋاقىتتا ئۇ يەردىكى ۋەكىللىرىمىز بىلەنمۇ ئوتتۇرىغا تاشلاپ مۇزاكىرە قىلغاندىن كېيىن، بۇ بىزنىڭ ئالدىمىزدىكى 3 يىلدا ئېلىپ بارىدىغان يول پىلانىمىز، يول خەرىتىمىز بولىدۇ. شۇنىڭ بىلەن بىز ئۈمىد قىلىمىزكى، ھازىرقى ئوخشاش بۇنىڭدىن كېيىن ئېچىلغان ژاپونىيەدىكى يىغىنىمىزمۇ ناھايىتى ئوبدان ئىزدەپ تۇرۇۋېتىپتۇ. مەن پەيشەنبە كۈنى گېرمانىيەنىڭكى تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىلەن بىر يىغىنغا قاتناشقانتىم. شۇ يەردە تاشقى ئىشلىرىنىڭ كادىرلىرىدىن بىرى خىتاينىڭ بەرلىندىكى ئەلچىخانىسىدىن بىزگە تېلېفون ئېچىپ، رابىيە قادىر خانىم مۇشۇ ھەپتە ئاخىرى گېرمانىيەگە كېلىدىكەن، توغرىمۇ؟ دەپ بىزگە سورىدى، دېدى. سورىدى، دېدى. يەنى دېمەككى، بىزلەرنى قانچىلىك يېقىندىن خىتاي ھۆكۈمىتىنىڭكى، يەنى دۈشمىنىمىزنىڭكى كۆزىتىپ تۇرۇۋاتقانلىقى ۋە بىزنىڭ نېمە ئىشلارنى قىلىدىغانلىقىمىز توغرۇلۇق ناھايىتى دىققەت بىلەن بىزلەرنى كونترول قىلىپ تۇرۇۋاتقانلىقىنى مۇشۇ يەردىنمۇ بايقىۋالساق بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭدىن كېيىن تېخىمۇ ئاشۇ ۋەتىنىمىزدىكى مەزالىمنى، زۇلۇمنى تۇيغۇزۇش ئۈچۈن مۈرە-مۈرىگە بىر-بىرىمىز بىلەن ئىشلەپ، ھازىرغىچە بىر قىلغان بولساق، ئۇنىڭدىن كېيىن ئۇنى ئىككى، ئۈچ قاتلاپ خىزمەت قىلىشقا تىرىشىمىز. خەلقىمىزنىڭ ئۇ يەردە تارتىۋاتقان ئازابى، خەلقىمىزنىڭ ئۇ يەردە يېشىۋاتقان پالاكەتنى ھازىر پۈتۈن دۇنيا تونۇدى دېسەك بولىدۇ. شۇنداق بولسىمۇ، بۇنىڭدىن كېيىن ھەم بۇنى تېخىمۇ يۇقىرى پەللىگە كۆتۈرۈش ئۈچۈن تىرىشىمىز. تۆۋەندە ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ باش تەپتىشى، ئامېرىكىدا تۇرۇشلۇق باش تەپتىشى نۇرمەمەت مۇسا ئەپەندىنى بىر ئىككى ئېغىزلىق قۇرۇلتاينىڭ تەپتىش خىزمەتلىرى ئۈستىدە سۆزلەپ بېرىشىنى. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار. بۈگۈن بۇ يەردە ئولتۇرغاندىن رەھمەت، ناھايىتى خۇرسەنمەن. بىرىنچى، مۇشۇ گېرمانىيەدىكى بارلىق ۋەتەنداشلارغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ياۋروپا شەرقىي تۈركىستان بىرلىكى ۋە ئازادلىق تەشكىلاتىنىڭ بىزمۇ ئىككى كۈن ياققا كۈتكەن بىز خىزمەتلىرىگە ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. باش يۇقىرىدا ھەممە رەھبەرلىرىمىز نېمە ئۈچۈن كەلگەنلىكىمىزنى، نېمە مەقسىتىمىزنى، بۇندىن كېيىن قانداق قىلىدىغانلىقىمىزنى ھەممىسىنى دەپ بولدى. مەن ئەمدى بۈگۈن مۇشۇ يەردە ئولتۇرغانىمىز بىزنىڭ سۆھبىتىمىزنىڭ نەقەدەر مۇۋەپپەقىيەتلىك بولغانلىقىنىڭ بىر سىمۋولى، نەتىجىسى. يەنى بۇنداق بىزنىڭ كەلگەن سەپىرىمىز بىرىنچى بېكىتى بولغان ميۇنخېندا بىزنىڭ سۆھبىتىمىز، سەپىرىمىز ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك، ياخشى باشلاندى. ئىككىنچى سەپىرىمىز، خۇدايىم بۇيرۇسا، ئەتە ئامستېردامدا بولىدۇ. ئاندىن كېيىن داۋاملىق يەنە بولىدۇ. بۇنداق سەپەرلەر بۇرۇن نەچچە قېتىمدىن بولۇۋاتقان. بۇ دۇنيا ئۇيغۇر ھەر يىلى ئېلىپ بارىدىغان مۇشۇنداق كادىرلىرىنىڭ ھەر قايسى دۆلەتلەرنى ئارىلاپ، خىزمەت تەكشۈرۈش، ئۆزئارا ئاممىدىن پىكىر ئېلىش، ئۆزئارا ئاممىنىڭ بىزگە بولغان كۆز قاراشلىرىنى كۆزدىن كەچۈرۈش ئېلىپ بارىدىغان پائالىيەتلىرىنىڭ بىرسى. ھەم شۇنىڭ تەركىبىدە بۇداقى 5-ئايدا ئېچىلىدىغان قۇرۇلتاينىڭ ئاساسلىق مەقسەتلىرى، كەلگۈسىدە بولىدىغان ئىستراتېگىيە مەسىلىدە ئۆزئارا كېڭىشىش توغرىلىق، ئۆزئارا ئۇچرىشىش بولغان. بايا يۇقىرىدا رەھبەر دېگەندەك ناھايىتى ياخشى پاراڭلار بولدى، كېلىشىشلەر بولدى، ياخشى يەكۈنلەندى. ئەمدى مۇشۇ بىرلىكىمىزدىن بۇنداق قۇرۇلتىيىنى ياخشى ئۆتكۈزسەك، مۇشۇ ئىتتىپاقلىق بىرلىكىمىزدىن دۈشمەن خىتايغا قارشى بىرلىك سەپتە مەڭگۈ تۇرساق دەيمەن. ھەممىڭلارغا رەھمەت. تۆۋەندە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ باش كاتىپى دولقۇن ئەپەندىمنىڭ تۆتىنچى نۆۋەتلىك ئۇيغۇر قۇرۇلتىيى ياپونىيەدە ئېچىلغاندىن كېيىنكى ھەم بۇنىڭ ئالدىنقى خىزمەتلىرىدە بىر پىلانلىرى بولسا سۆزلەپ بېرىشنى تەكلىپ قىلىمىز. رەھمەت. يۇقىرىدا رەئىسىمىز، مۇئاۋىن رەئىسلىرىمىز، تەپتىشلىرىمىز دەپ ئۆتتى. بۇ قېتىم ميۇنخېندا دۇنيا قۇرۇلتىيى رەھبەرلىرىنىڭ مۇشۇ ئالدىمىزدا 5-ئايدا ياپونىيەدە ئېچىلماقچى بولغان تۆتىنچى نۆۋەتلىك دۇنيا قۇرۇلتىيى ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭكى تەييارلىق خىزمەتلىرىنى قانداق ئېلىپ بارىدىغانلىقىمىز، ئۇنىڭ پىلان پروگراممىلىرىنى مۇزاكىرە قىلىش مەقسىتى بىلەن يىغىلدۇق، پەۋقۇلئاددە بىر يىغىن بولدى. دېگەندىكىدەك، بۇ يەردە 12-ئاينىڭ 4-كۈنىسى ئۆتكەن يىلى دۇنيا قۇرۇلتىيى دائىمىي كومىتېتىنىڭكى ئەزالىرىنىڭ قاتنىشىشى بىلەن تېلېفونلىرىمدا بىر تەييارلىق كومىتېتى قۇرۇلغان. 11 كىشىلىك بۇ تەييارلىق كومىتېتىنى قايتىدىن كۆزدىن كەچۈرۈپ چىقتۇق، تولۇقلاشلار ئېلىپ باردۇق ئىككى كۈنلۈك يىغىنىمىزدا. ئانىڭدىن كېيىن بىر ئايدىن بۇيان، بىر يېرىم ئايدىن بۇيان تەييارلىق كومىتېتى ئېلىپ بارغان قۇرۇلتاينىڭ تەييارلىق خىزمەتلىرى ھەققىدە بىزنىڭ رەئىسلىرىمىزگە، مۇئاۋىن رەئىسلىرىمىزگە تەييارلىق كومىتېتى نامىدىن دوكلات بەردۇق. بۇلارنىڭ قىممەتلىك پىكىرلىرىنى ئالدۇق، تولۇقلىمىلار قىلدۇق. ئالدىمىزدىكى كۈنلەردە، ئايلاردا بۇ خىزمەتنى تېخىمۇ قانداق كۈچلەندۈرۈش، قايسى خىزمەتلەرنى قەدەم باسقۇچ بىلەن ئېلىپ بېرىش ھەققىدە كونكرېت چارە-تەدبىرلەرنى تۈزۈپ چىقتۇق. دېمەك، مۇشۇ قېتىملىق بىزنىڭ رەئىسلىرىمىز، مۇئاۋىن رەئىسلىرىمىز ۋە شۇنداقلا دائىمىي كومىتېتنىڭ كېڭەيتىلگەن يىغىنىنى بىللە ئاچتۇق، گېرمانىيەدىكى رەھبەرلەرنىڭ بىرگە بولۇشى بىلەن. ئەڭ ئاخىرىدا ناھايەت ياخشى بىر قەدەم باسقۇچلۇق پىلانلىرىمىزنى تۈزۈپ چىقتۇق. خۇدايىم بۇيرۇسا، مۇشۇ قېتىم تۈزۈپ چىققان پىلان پروگراممىلىرىمىز بىلەن ئالدىمىزدىكى قېتىم، ئالدىمىزدا ياپونىيەدە ئېچىلماقچى بولغان قۇرۇلتىيىمىز، يۇقىرىدا دەپ ئۆتكەندىكىدەك، خىتايغا ئەجەللىك بىر زەربە بېرىدىغان، مىللىتىمىزنى، خەلقىمىزنى كۈلدۈرىدىغان، پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقىگە زور بىرلىك ۋە ئىتتىپاقلىق ئېلىپ كېلىدىغان ۋە ئۈمىد ئېلىپ كېلىدىغان بىر قۇرۇلتاي بولىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭ تەييارلىق خىزمەتلىرى ياخشى ئىشلەندى. رەھمەت. تۆۋەندە ئەينى ۋاقىتتىكى شەرقىي تۈركىستان ئۇيغۇرىستان مىللىي قۇرۇلتىيىنىڭ سابىق رەئىسى ئەنۋەرجان ئاكىمىزنىڭمۇ خەلقىمىزگە يۈرەك سۆزى ئارزۇيمىز. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز يۇرتداشلار. ۋەتىنىمىز خىتاي كوممۇنىستلىرىنىڭ مۇستەملىكىسى بولغاندىن كېيىن، ئارىدىن ئۆتكەن 40 يىل، 40 نەچچە يىلدىن كېيىن دۇنيانىڭ تۈرلۈك ئۆلكىلىرىدىن، تا ئوتتۇرا ئاسىيا، مەركىزىي ئاسىيا جۇمھۇرىيەتلىرىدىن باشلاپ، ئامېرىكا، ياۋروپا، تۈركىيە، ئەرەبىستاندىن كەلگەن ئۇيغۇر ۋەكىللىرى، ئۇيغۇر لىدېرلىرى بۇنىڭدىن 20 يىل ئاۋۋال بىرىنچى قېتىم تۈركىيەنىڭ ئىستانبۇل شەھىرىدە خەلقئارا شەرقىي تۈركىستان بىرىنچى قۇرۇلتايىنى ئاچقان ئىدى. ئۇ ۋاقىتلاردا ياش ۋاقىتلىرىمىز، بىر ياش ئۆسمۈرلەر سۈپىتىدە بۇ قۇرۇلتايغا قاتناشقان. شۇ ۋاقىتلاردا قەھرىمان ئاكىمىز سوۋېت ئارمىيەسىدە پولكوۋنىك، پودپولكوۋنىك بولغان قەھرىمان ئاكىمىزمۇ بىرىنچى قېتىم شۇ يەردە تونۇشقان ئىدۇق. بۇ قۇرۇلتاينىڭ روھى ئاساسىدا، بىرىنچى قۇرۇلتاينىڭ روھى ئاساسىدا بۇرۇنقى مەرھۇم لىدېرلىرىمىزنىڭ، رەھبەرلىرىمىزنىڭ كۆرسەتمىلىرى بويىچە بىرىنچى قېتىملىق، ئىككىنچى قېتىملىق قۇرۇلتاينى 1999-يىلى مۇشۇ گېرمانىيەنىڭ ميۇنخ شەھىرىدە يەنە دۇنيانىڭ تۆت قىتئەسىدىن كەلگەن رەھبەرلىرىمىزنىڭ، قەھرىمانلىرىمىزنىڭ، ئىنقىلابچىلىرىمىزنىڭ ھامىيلىكىدە، قاتنىشىشىدا ئاچتۇق. 2001-يىلى پۈتۈن دۇنيا بويىچە يەنە نۆۋەتلىك قۇرۇلتايىمىز ياۋروپا پارلامېنتىدا ئېچىلدى. بۇمۇ شۇ ۋاقىتتا مىللىي داۋامىز نۇقتىئىنەزىرىمىزدىن قارىغاندا، بىزنىڭ داۋامىزنىڭ خەلقئارالىشىشى يولىدا ناھايىتى چوڭ بىر باسقۇچ دەپ باھالانغان ئىدى شۇ دەۋردە. 2001-يىل بولغان بولسا، دېمەك، 11 يىل ئىلگىرى. شۇ ۋاقتىدىمۇ خىتاي ھۆكۈمىتى پۈتۈن كۈچىنى سەپەرۋەر قىلىپ، شۇ قۇرۇلتاينىڭ ئېچىلماسلىقى ئۈچۈن كۈچ چىقاردى. ياۋروپا پارلامېنتىنىڭ رەئىسلىرىگە خەت يازدى. بېلگىيە ھۆكۈمىتىگە بېسىم ئىشلىتىشكە تىرىشتى. تېررورىست گۇرۇپپىلار ئوتتۇرا ئاسىيادىن، تۈركىيەدىن بۇ قۇرۇلتايغا كېلىۋېتىپتۇ، بۇلارغا ۋىزا بەرمەڭلار دەپ بېسىم ئىشلەتتى. بۇنىڭغا قارىماستىن، دېموكراتىك ئۆلكە بولغان، دېموكراتىك دۆلەت بولغان بېلگىيە ۋە بىزگە ھامىيلىق قىلغان سىياسىي پارتىيەلەرنىڭ پائالىيەتچانلىقى، ئاكتىپلىقى بىلەن ئۇ قۇرۇلتاينىمۇ ياۋروپا پارلامېنتىدا ئېچىشقا مۇۋەپپەق بولدۇق. قۇرۇلتاي تۈگەپ، ئەتىسى كۈنى خىتاينىڭ شىنخۇا ئاخبارات ئاگېنتلىكى تەرىپىدىن ئېلان قىلىنغان باياناتتا، ياۋروپا پارلامېنتىدىكى بەزى دېپۇتاتلار خىتاي شىنجاڭلىق بۆلگۈنچىلەرنىڭكى يىغىنىغا ساھىبخانلىق قىلىش بىلەن خىتاي خەلقى ۋە ياۋروپا خەلقى ئوتتۇرىسىدىكى دوستلۇققا چوڭ زەربە بەردى. بۇنىڭ ئاقىۋىتىگە دۇچار بولىدۇ. بۇنىڭغا بىز قەتئىي نارازىلىق بىلدۈرىمىز دەپ ئىنگلىزچە ئېلان قىلىنغان بايانات ئەمدى شۇ دەۋردە، مەن دەيمەن، خەلقىمىزنىڭ يۈرىكىگە، زۇلۇم ئاستىدا ياشاۋاتقان خەلقىمىزگە بىر ئۈمىد بولغان بىر بايانات ئىدى. ئارىدىن 3 يىل ئۆتۈپ، شەرقىي تۈركىستان مىللىي قۇرۇلتايى بىلەن دۇنيا ئۇيغۇر ياشلىرى قۇرۇلتايى بىرلىشىپ، ناھايىتى سىياسىي كامىللىق بىلەن، ناھايىتى سىياسىي قابىلىيەت بىلەن بارچە كەمچىلىكلەرنى، قىيىنچىلىقلارنى بىر تەرەپ قىلىپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىسمى ئاستىدا بىرلەشتى. قۇرۇلتايلىرىمىز شۇ ۋاقىتلاردا گېرمانىيەدىكى بولسۇن، دۇنيادىكى بولسۇن، بارچە ئۇيغۇر قېرىنداشلىرىمىز بىرلىكتە كۈچ چىقىرىپ، بىزنىڭ لىدەرلىرىمىز، بىزنىڭ داھىيلىرىمىز ۋەتەندە خىتاينىڭ تۈرمىسى ئاستىدا، بىز پەقەت ئۇلارنىڭ ئاۋازىنى دۇنياغا تۇيغۇزۇش، داۋامىزنى خەلقئارالاشتۇرۇش ئۈچۈن ئىشلەيدىغان خادىملارمىز دەپ جاكار سېلىشتى. ئارىدىن 2 يىل ئۆتمەستىن، خۇدايىم بىزگە، ئۇيغۇر مىللىتىگە ناھايىتى چوڭ بىر يېڭىلىقنى، ناھايىتى چوڭ بىر مۇكاپاتنى بەردى. ئۇيغۇر خەلقىنىڭ ئانىسى رابىيە خانىم خىتاينىڭ زۇلمىدىن، تۈرمىسىدىن ئازاد بولۇپ، غەربىي دۇنياغا چىقتى ۋە ھەممىمىز بىر يۈرەك بولۇپ، ھەممىمىز بىر ئارزۇ بىلەن كۈتۈپ ئولتۇرغان پەيت بولغانلىقى ئۈچۈن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتايىنىڭ رەئىسلىكى ۋە غەربىي دۇنيادىكى دېموكراتىك ھەرىكىتىمىزنىڭكى بايرىقى ئانىمىز رابىيە خانىمغا تاپشۇرۇلدى. ئارىدىن بىر يىل ئۆتۈپ، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىككىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيى ۋاشىنگتوندا رابىيە خانىمنىڭ رەھبەرلىكىدە ئامېرىكا كونگرېسسىدە دۇنيانى باشقۇرۇۋاتقان دۆلەتنىڭكى پارلامېنتىدا ئېچىلدى. بۇمۇ سىياسىي جەھەتتىن ئېيتقاندا خىتاينىڭ قۇلىقىغا ئۇرۇلغان بىر مۇشتەك ئىدى. ئۇنىڭدىن كېيىنكى قۇرۇلتاينى يەنە ميۇنخېندا ئاچتۇق. ئەمدى بۇدا قېتىم قۇرۇلتاينى خىتاينىڭ يېنىدىكى ياپونىيەدە ئېچىش قارارىنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبىرى قوبۇل قىلىپ، شۇ يەرنى لايىق كۆرۈپتۇ. بۇ قۇرۇلتاينىڭمۇ ياپونىيەدەك خىتايغا ناھايىتى چوڭ رەقىب بولغان بىر دۆلەتتە ئېچىلىشى ئۇيغۇر داۋاسىنىڭكى قانچىلىك خەلقئارالاشقانلىقىنى ۋە ياپون خەلقىنىڭ، ھۆكۈمىتىنىڭ بۇ داۋاغا، بۇ مەسىلىگە قانچىلىك ئەھمىيەت بەرگەنلىكىنى كۆرسىتىدۇ. شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىكىنىڭكى سىياسىي ئۈستۈنلۈكىنى، سىياسىي قابىلىيىتىنى كۆرسىتىدۇ. بۇ نۇقتىئىنەزەردىن قاراپ، بۇ قېتىم قۇرۇلتاينىڭمۇ ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك ئۆتىدىغانلىقىنى ۋە سىياسىي جەھەتتىن خىتايغا ناھايىتى چوڭ بىر زەربە بولىدىغانلىقىغا قەتئىي چوقۇم ئىشىنىمەن. خەلقىمىزگە، ھەممىمىزگە مۇبارەك بولسۇن دەيمەن. تۆۋەندە ئەمدى ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ دىنىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى، ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتى دائىمىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسى، گېرمانىيە ئۇيغۇر مەكتىپىنىڭ رەئىسى تۇرغۇنجان ئالاۋۇدۇن ئەپەندىمنى بىر ئىككى ئېغىز سۆزگە تەكلىپ قىلىمەن. رەھمەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. يۇقىرىدا مىللىي رەھبىرىمىز رابىيە خانىم ۋە مۇئاۋىن رەئىسلىرىمىزنىڭ قەھرىمان ئاكام، سېيىتجان ۋە ئەسقەرجان ۋە باش كاتىپ دولقۇن ئەپەندىم ۋە باش دەپتەر نۇرمەمەت ۋە ئەنۋەر ئاكىمىز ناھايىتى ياخشى، ئوبدان گەپلەرنى قىلدى. بۇنىڭدىن ئارتۇق بىزنىڭ ئارتۇقچە گەپ قىلىشقىمۇ ھاجەت يوق دەپ قارايمەن. ئەمما مەن بىر نۇقتىنى قاتتىق تەكىتلەپ قويماقچى. ھەرقانداق بىر مىللەتنىڭ روناق تېپىشى ئۈچۈن، ئۇ مىللەتنىڭ قۇللۇقتىن ئازادلىققا ئېرىشىشى ئۈچۈن، ئۇ مىللەتنىڭ بىر رەھبىرى بولۇشى شەرت ۋە ئۇنىڭ ئەتراپىدا خىزمەت قىلىدىغان، شۇ رەھبەرگە پۇت-قول بولۇپ، ئارقىدا سادىق بولۇپ ئىشلەيدىغان سەپداشلار كېرەك ۋە ئۇلارنى قوللايدىغان مىللەت، خەلق كېرەك. ئەلۋەتتە، ئاللاغا شۈكۈر، بىزگە بۇ ئاللانىڭ ئىلتىپاتى بىلەن رابىيە خانىم ئانىمىز چەت ئەلگە خىتاينىڭ تۈرمىسىدىن ئازاد بولۇپ چىققاندىن كېيىن، بۇ ئارزۇيىمىز ئەمەلگە ئېشىپ، بىزنىڭ مىللىي رەھبىرىمىز بولۇپ، بىزگە يېتەكچىلىك قىلدى. ۋە خانىمنىڭ ئەتراپىدا ھەقىقەتەن ئۆزىنىڭ پۈتۈن بارلىقىدىن كېچىپ، مۇشۇ بىزنىڭ ئۇيغۇر مىللىتىنىڭ ئازادلىقى ئۈچۈن خىزمەت قىلىمەن دەپ، شۇلارنىڭ ئازادلىقى يولىدا كۈرەش قىلىمەن دەپ، ۋەتىنىدىن ئۇزاق چەت ئەللەردە مۇشۇ داۋا بىلەن يېتىپ قوپۇپ يۈرگەن قېرىنداشلىرىمىز رابىيە خانىمنىڭ ئەتراپىغا چوغلىشىپ، ناھايىتى چوڭ نەتىجىلەر قولغا كەلدى. ئاللاغا شۈكۈر، ئەمدى ھازىر بىزنىڭ لىدېرىمىز بولدى ۋە ئالىي ئورگىنىمىز بولدى. ئەمدى بىزگە تۆۋەندىكىلەرگە نېمە قالدى؟ ئەلۋەتتە، ئاللا تائالانىڭ قۇرئانى كەرىمدە دېگىنىدەك، ئاللاھقا ۋە پەيغەمبەرگە ۋە ئۆزەڭلارنىڭ ئىچىدىن چىققان، يەنى ئۆزەڭلار سايلاپ چىققان، ئۆزەڭلار ئىشەنگەن، ئۆزەڭلار ئىختىيارىڭلار بىلەن مۇشۇلارغا ۋەزىپە تاپشۇرغان ئاشۇلار كىشىلەرگە ئەگىشىڭلار دېگەن. بىزگە ئەلۋەتتە لىدېر دەپ ئىشىنىدىكەنمىز ۋە بىزنى يېتەكلەيدۇ، بىزنى ئازادلىققا ئېرىشىدۇ دەپ ئىشىنىدىكەنمىز ۋە شۇلارغا بىز ئاۋاز بەرگەن ئىكەنمىز، ئەلۋەتتە، ئاللاھ تائالانىڭ ئالدىدا ئەھدە قىلغانلىقىمىز. ئەھدىگە ۋاپا قىلىش، ئۇمۇ بىر دىنىمىزنىڭ ئەڭ مۇھىم بولغان ئەمىرلىرىدىن بىرى. ئەلۋەتتە، مادەمكى مۇشۇ ئۆزىمىزنىڭ ئىچىدىن چىققان، ئۆزىمىز سايلاپ چىققان رەھبەرلىرىمىز قاچانكى شۇ مىللىتىمىزنىڭ ئىرادىسىگە ۋارىسلىق قىلىپ، ئاشۇ مىللەتنىڭ مىللىي ئازادلىقى، دىنىي ئەركىنلىكى، ئىنسانىي ھەق-ھوقۇقى ئۈزۈل-كېسىل خىتاينىڭ قولىدىن قۇتۇلۇپ مۇستەقىل بولۇش ئارزۇ-ئارمانلىرىغا يەتكۈزۈش ئۈچۈن كۈرەش قىلىدىكەن، ئەلۋەتتە بىز ئۇنىڭغا ئەگىشىشىمىز شەرت. ئاللاھ تائالانىڭ ئالدىدا ئەگەر بۇلارنى چىقىرىپ قويۇپ، مۇشۇلار قىلىۋېرىدىغۇ دەپ بىز بىپەرۋا يېتىش بىزگە جائىز ئەمەس. ئەپسۇسكى، ئۇنىڭدىن ئېشىپ بىر بۆلەك قېرىنداشلىرىمىز نۇرغۇن ئارىدا چۈشەنمەسلىكلەرنى پەيدا قىلىپ، ئوتتۇرىدا ئىختىلاپلارنى پەيدا قىلدى. بۇ قېتىم ئاللاغا شۈكۈر، رابىيە خانىم نۇرمەمەت بىلەن ئامېرىكىدىن كەلدى ۋە سېيىتجانلار تۈركىيەدىن ۋە قەھرىمان ئاكاملار قازاقىستاندىن كېلىپ، بۇ يەردىن ئەسقەرجان، دولقۇن ۋە نۇرمەمەت، پەرھات، بۇ يەردىكى كۆپلىگەن قېرىنداشلىرىمىز ئالدىغا چىقىپ، كۈتۈۋېلىپ ئەكىرىپ، بۇ قېتىمقى 5-ئايدا ئېچىلماقچى بولغان تۆتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئومۇمىي يىغىنىغا تەييارلىق خىزمەتلىرىنى قىلىش ئۈچۈن كەلگەنلىكى بۇ مىللەتكە يەنە قايتىدىن بىر چوڭ ئۈمىد پەيدا قىلدىكى، ئوتتۇرىدا ئويۇن ئويناۋاتقان بەزى بىر ئېگىز-پەس پىتنىلەرنى تارقىتىۋاتقان بۇنداق ئىنسانلار مەغلۇپ بولدى. ئەڭ چوڭى خىتاي مەغلۇپ بولدى. خىتاي ئارىمىزغا شۇنداق بىر پىتنە ئۇرۇقىنى چاچماقچى بولغانكى، رابىيە خانىم ئانىمىزغا ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىكى باشقا رەھبەرلەرگە ناھايىتى چوڭ ھۇجۇم باشلىغان ئىدى. ئاللاغا شۈكۈر، بۇ ھۇجۇم بۇ قېتىمقى بۇ مۇبارەك سەپەر بىلەن، بۇ مۇبارەك ئۇچرىشىش بىلەن پۈتۈنلەي مەغلۇپ بولۇپ، بىزنىڭ ئويلىغىنىمىزدەك مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئانىمىزنىڭ رەھبەرلىكىدە ۋە پۈتۈن دۇنيادىكى ھەممە ئۇيغۇرنىڭ بىر نىيەت، بىر مەقسەتتە ئىكەنلىكى ۋە بىر يولدا ئاشۇ ۋەتەننىڭ ئازادلىقى ئۈچۈن ھارماي كۈرەش قىلىدىغانلىقىنى ئىسپاتلاپ بەردى. ئاللاغا شۈكۈر، ئىنشائاللا داۋاملىق مۇشۇنداق بىرلىك، ئىناقلىق، ئىتتىپاقلىق ئىچىدە شۇ ۋەتىنىمىزدىكى ئېزىلىۋاتقان خەلقىمىزنى، ئېزىلىۋاتقان مىللىتىمىزنى، دەپسەندە بولۇۋاتقان ۋەتىنىمىزنى قۇتقۇزۇش ئۈچۈن ئاللا تائالا ھارماي-تالماي كۈرەش قىلىشقا نېسىپ قىلسۇن ۋە مۇشۇ كۈرەشكە يېتەكچىلىك قىلىۋاتقان چوڭلىرىمىزنى ئاللا تائالا ساق-سالامەت، ئاشۇ نىشانغا يەتكۈچە ئاللا تائالا ئۆز پاناھىدا ساقلىسۇن. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. ھەيدەر ھاجىغا كۆپ رەھمەت. رەھبەرلەرگە كۆپ رەھمەت، ناھايىتى ياخشى ئۆزىنىڭ پىكىر، كۆز قاراشلىرىنى بايان قىلىپ ئۆتتى. ئەلۋەتتە، ئارىمىزدا ۋەتەن ئىچى ھەم سىرتىدا 18 يىللىق، 19 يىللىق ھاياتىنى خەلقىنىڭ، ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈن ھەرىكەت قىلىۋاتقان سىياسىي پائالىيەتچىلىرىمىزدىن پەرھات يورۇقباش ئەپەندى ئولتۇرۇپتۇ. بۇندىن كېيىن مۇشۇ شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستان خەلقىگە بولغان تەشۋىقات خىزمەتلىرى، قۇرۇلتاينىڭ تەشۋىقات خىزمەتلىرى ئۈستىدە بىر ئۆزىنىڭ كۆز قاراشلىرى، پىكىرلىرى بولسا ئاڭلاپ ئۆتۈشكە تەكلىپ قىلىمەن. تەشكىلاتىغا كۆپ رەھمەت بۈگۈن ئالاھىدە كۈتۈۋالغىنىڭ ئۈچۈن. ھەقىقەتەن تۈنۈگۈن، بۈگۈندىن بىز بۇ گېرمانىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلار ئۈچۈنلا ئەمەس، پۈتۈن دۇنيادا مۇھاجىرەتتە ياشاۋاتقان ئۇيغۇرلار ئۈچۈن ناھايىتى خۇشال، ناھايىتى خۇشاللىق، بەختلىك كۈنلەرنى ياشىدۇق 2 كۈندىن ياقى. چۈنكى بىلىسىلەر، زاتەن ھەر بىر ۋاقىت مىللىي ھەرىكىتىمىز زور بىر تارىخىي بۇرۇلۇشقا دۇچ كەلگەن ۋاقتىدا، ئۇيغۇر مىللىي ھەرىكىتى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ھەر بىر قېتىم چوڭ بىر نەتىجىگە ئېرىشكەن ۋاقتىدا ۋە ياكى بولمىسا پۈتۈن دۇنيا مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار چوڭ بىر مەرىكىگە ئۇچرىشىشقا ھازىرلىنىۋاتقان بىر پەيتتە خىتاي ھاكىمىيىتىنىڭكى مىللىي رەھبىرىمىز ۋە مەنىۋى ئانىمىز رابىيە خانىمغا، شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا قاراتقان ئىچكى تاشقى ھۇجۇملىرى ئاپتوماتىك ھالدا كۈچىيىدۇ. بىز مىللىي رەھبىرىمىز رابىيە خانىم باشلىق ئېلىپ بېرىپ ئۇيغۇر مىللىي ھەرىكىتى، بۇنىڭغا ھېچبىر زامان تىز پۈككىنى يوق. خىتاينىڭكى ۋە ئۇنىڭكى غالچىلىرىنىڭكى رەھبىرىمىز رابىيە خانىم ۋە قۇرۇلتايىمىزغا قاراتقان ھۇجۇملىرى كۈچەيگەنسېرى بۇلارمۇ زور جاسارەت، شىجائەت بىلەن ئۇيغۇر مىللىي ھەرىكىتىمىزنى خەلقئارالاشتۇرۇش جەھەتتە كۈندىن كۈنگە زور قەدەملەرنى تاشلاپ كېلىۋاتىدۇ. ئەلۋەتتە، بايىمۇ رەھبەرلىرىمىز ناھايىتى ياخشى دەپ ئۆتتى. بۇ توساقلار بايا ئەنۋەر جان ئەپەندىم ئەسكەرتىپ ئۆتكەندەك، ئەينى ۋاقتىدا ياۋروپا پارلامېنتىدا قۇرۇلتاي ئېچىش ئارىسىدىمۇ شۇنداق بىر بوران چىققان. ھەم خىتاي ھاكىمىيىتى تەرىپىدىن بىۋاسىتە بولسۇن ۋە ئۇنىڭ چەت ئەلدىكى سادىق غالچىلىرى تەرىپىدىن بولسۇن، ناھايىتى قاتتىق بىر قارشىلىققا ئۇچرىغان. ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، بۇ شەرقىي تۈركىستان، كۆز ئالدىمىزدىكى شەرقىي تۈركىستان ئالىي كېڭىشى ئېچىلىش ھارپىسىدىمۇ ئوخشاشلا يەنە شۇنداق بىر تەتۈر شامال چىققان. مەقسەت نېمە؟ ئۇيغۇرلارنىڭ مۇشۇنداق بىر زور ئۇچرىشىشىنىڭ ئالدىنى ئېلىش، مىللىي ھەرىكىتىمىزنى ئىچكى جەھەتتىن پارچىلاش، بۆلۈش، بۇ بىر سىر ئەمەس. بۇ خىتاي ھاكىمىيىتىنىڭ ئۇزۇن يىللاردىن بۇيان چەت ئەللەردە ئېلىپ بېرىلىۋاتقان مىللىي ھەرىكىتىمىزگە ئىزچىل تۈردە قوللىنىپ كېلىۋاتقان بىر تاكتىكىسى. بۇنىڭغا ھېچبىر زامان باش ئەگمەيمىز، ئەلۋەتتە. بايا دەپ ئۆتتۇق، بۇ قېتىمقى قۇرۇلتىيىمىزنىڭكى ياپونىيەگە ئېچىلىشىنىڭكى ئەھمىيىتى ھەققىدە مىللىي رەھبىرىمىز رابىيە خانىم بولسۇن، باشقا قۇرۇلتاي رەھبەرلىرى بۇنى ئوبدان چىرايلىق ئىزاھلاپ ئۆتتى. بۇنى يەنە تەكىتلەشنىڭ ھاجىتى يوق. چۈنكى ياپونىيە خىتاينىڭ بېقىنىدا، دەۋاسىنىڭ مەيدانى. بۇ خىتاي ئۈچۈن ئەمدى ناھايىتى زور، ناھايىتى چوڭ بىر بېسىم بولىدۇ. خەلقئارادىمۇ خىتاينىڭكى ناھايىتى چوڭ بىر كۇرسى چۈشكەن بولىدۇ. ۋەتەن ئىچىدىكى خەلقىمىزغا، ئەڭ مۇھىمى، ۋەتەن ئىچىدىكى خەلقىمىزغا ياپونىيە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ياپونىيەگە چاقىرىلىشى ۋەتەن ئىچىدىكى خەلقىمىزگە روھىي جەھەتتىن، مەنىۋى جەھەتتىن ناھايىتى چوڭ مەدەت بېرىدۇ. بىزنىڭ بۇ چەت ئەللەردە كۆرۈۋاتقان ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭكى ئەڭ ئاساسلىق ۋەزىپىلىرىنىڭ بىرى ھەر زامان خەلقىمىزنى مەدەت بېرىش، ئۇلارنىڭ جەڭگىۋارلىقىنى ھەر زامان ئۈستۈن تۇتۇپ تۇرۇش، ئۇلارنىڭكى كۈرەشچانلىق، كۈرەش قاتنىشىش ئاكتىپچانلىقىنى تۇتۇپ تۇرۇش، مورال يەنى تۈركچە ئېيتقان ۋاقتىدا، ئۇيغۇرچە ئېيتقان ۋاقتىدا ئۇلار روھىنى، جەڭگىۋارلىقىنى ئۈستۈن تۇتۇپ تۇرۇش. شۇڭا بۇ ياپونىيەدە ئېچىلغان بۇ قۇرۇلتاينى بۇ ناھايىتى زور تارىخىي ئەھمىيەتكە ئىگە دەپ قارايمەن. چۈنكى ياپونىيەنى بىزنىڭ خەلقىمىز ناھايىتى ئوبدان بىلىدۇ. چۈنكى ياپونىيەدىن كۆپ ساياھەتچىلەر بارىدۇ. چۈنكى خىتايغا ھازىر مەبلەغ سېلىۋاتقان ناھايىتى كۆپ كارخانىلار ئاساسلىقى يەنە ياپونىيە. خىتاي بىلەن ياپونىيەنىڭ سودا جەھەتتىكى نېمىسى ناھايىتى نېمە. شۇڭا ئۇيغۇرلاردا قانداقتۇر بۇ ياپونىيە بىلەن خىتاي ناھايىتى يېقىن دەيدىغان بىر نېمىمۇ خاتا چۈشەنچە بار. بۇنداق بىر شارائىتنىڭ ئۆزىدە بۇ قۇرۇلتىيىمىزنىڭ ياپونىيەدە ئېچىلىشىنىڭكى بۇنىڭ تارىخىي ئەھمىيىتىنى تەسۋىرلەپ ساناپ كېتىش مۇمكىن ئەمەس. ھەممىدىن مۇھىم بولغىنى، مۇشۇنداق بىر ھالقىلىق بىر پەيتتە يەنە بىزنىڭكى مىللىي رەھبىرىمىز ھەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەھبەرلىرى ناھايىتى سەگەك بولۇپ، سىياسىي جەھەتتىن ناھايىتى ھوشيار بولۇپ، ھېچبىر زامان خىتاينىڭكى بۇ تۇزاقلىرىغا چۈشمىدى. ھەر زامان خىتاينىڭكى مۇشۇ بىزنىڭ مىللىي ھەرىكىتىمىزنى پارچىلاش، بۆلۈش سۇيىقەستىنى ھەر زامان تارمار قىلىپ كەلدى. بۇ دەۋرگە ئۇچرىشىشمۇ ئەنە شۇ خىتاي ھاكىمىيىتىگە قايتۇرۇلغان ئەجەللىك بىر زەربە بولدى. مانا بىر چىرايلىق بىزنىڭكى مىللىي رەھبىرىمىز ھەم ئۇنىڭكى ئورۇنباسارلىرى، قۇرۇلتىيىمىزنىڭ ئاساسلىق رەھبەرلىرى بىر چىرايلىق ئولتۇرۇپتۇ. بىر قانچە كۈندىن بۇيان ميۇنخېندا ناھايىتى چىرايلىق ئۇچرىشىشلار ئېلىپ بېرىلدى. ھېچبىر زامان خىتاي ھۆكۈمىتىنىڭكى كۈتكىنىدەك، ئۇنىڭ سادىق ئالچىلىرى كۈتكىنىدەك، تاما قىلغىنىدەك ھېچبىر زامان بىزنىڭ مىللىي ھەرىكىتىمىزنىڭ ئىچكى قىسمىدا بۆلۈنۈش بولغىنى يوق. خىتاينىڭكى ۋە ئۇنىڭ ئالچىلىرىنىڭكى مەقسىتى ھېچبىر زامان ئەمەلگە ئاشقىنى يوق، ھېچبىر زامان ئەمەلگە ئاشمايدۇ ھەم. شۇڭا خەلقىمىز ھەر زامان بايا دەپ ئۆتكەندەك، بىزنىڭ مىللىي رەھبىرىمىزنىڭ ھەم شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئەتراپىدا ھەر زامان تۇرۇشىمىز كېرەك. بىز نورمال ئادەتتىكى بىر خەلق بولۇش سۈپىتىمىز بىلەن بىزنىڭكى مىللىي رەھبىرىمىزنى، شۇنداقلا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى، يەنى ئۇيغۇر خەلقىنىڭكى مىللىي ھەرىكىتىگە ۋەكىللىك قىلىۋاتقان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ھەم ئۇنىڭ ھەر بىر رەھبەرلىرىنى قوغداش، قوللاش مەجبۇرىيىتىمىز بار دەپ قارايمەن. شۇڭا مەن بۇ يەردىكى جامائەتكە ۋاكالىتەن بۇ قېتىمقى رابىيە خانىم باشچىلىقىدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇ قېتىمقى سەپىرىگە مۇۋەپپەقىيەت تىلەيمەن. شۇنداقلا ياپونىيەدە چاقىرىلىدىغان قۇرۇلتىيىمىزنىڭكى خەلقىمىزنى كۈتكىنىدەك ناھايىتى غەلىبىلىك، مۇۋەپپەقىيەتلىك بىر قۇرۇلتاي بولۇشىنى جانابى ئاللاھتىن تىلەيمەن. مەن تۆۋەندە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ تەركىبىدىكى ئۇيغۇر تەتقىقات مەركىزىنىڭ رەئىسى ئۈمىد ئاگاھى ئەپەندىمنى مۇشۇ ئالدىمىزدا ئېچىلماقچى بولغان قۇرۇلتاي توغرۇلۇق ئازراق ئۇچۇر، يەنى تەتقىقات مەركىزى بولغاندىكىن كۆپ تەتقىقات ئېلىپ باردى دەيمەن. ئازراق كۆز قارىشىنى سۆزلەپ بەرسە. رەھمەت، ئەسسالامۇ ئەلەيكۇم. ئاۋۋال يىراق يەردىن كەلگەن مىللىي ئانىمىز، مىللىي داۋايىمىزنىڭكى ئەڭ ئۈستىدە تۇرۇۋاتقان ئۆزىمىزنىڭ ئانىسى رەھبىرى رابىيە قادىر خانىم ۋە رەئىسلەرنى ميۇنخېنغا سالامەت كەلگەنلىكى، 2 كۈنلۈك پائالىيىتىنى ناھايىتى ياخشى ئۆتكۈزۈۋاتقانلىقىغا ناھايىتى قىزغىن تەبرىكلەيمەن. ئۇيغۇرلارنىڭ داۋاسى بارغانسېرى كۈچىيىپ بارىدۇ. ئۇيغۇرلار دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئەتراپىدا چىڭ ھەممىسى مەھكەم تۇرۇپ، ئەتراپىدىكى يېڭى قۇرۇلغان تەشكىلاتلار بولسۇن، ئاتالمىش خىتاينىڭ دەۋاتقان زىددىيىتى بار دەۋاتقان گۇرۇپپىلار بولسۇن، ھەممىسىنى قوشۇپ بارغانسېرى ئۇلغىيىپ بارىدۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى چوقۇم ئۆزىنىڭكى ئالدىمىزدىكى قۇرۇلتىيىنى غەلىبىلىك ئاچىدۇ. چوقۇم خىتاي بۇنىڭغا توسقۇنلۇق قىلسىمۇ ئۇنى ئاچىدۇ. ھەتتا ھىندىستاندا ئاچىدۇ، رۇسىيەدە ئاچىدۇ. ئوخشاش بولمىغان خىتاينىڭ بارلىق ئەڭ يېقىن قوشنىلىرى ئېچىشىمىز مۇمكىن. ئەڭ ئاخىرسىدا شەرقىي تۈركىستاندىكى باش كەنتى ئۈرۈمچىدە ئاچىمىز. تۆۋەندە ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنىڭ مۇئاۋىن رەئىسى ئابدۇرېھىمجان ئەپەندىنى ئىككى ئېغىز جامائەتكە سۆز قىلىپ بېرىشنى تەكلىپ قىلىمىز. رەھمەت، رەھمەت. ئاڭلىدۇق، رەھمەت. مەنمۇ شۇ تۇرسۇن ئەپەندىنى بىر ئىككى ئېغىز سۆز قىلىشقا تەكلىپ قىلىمەن. قىسقىچە بىر ئۆزىنىڭ كەسپىمۇ ئۇيغۇر تارىخى تەتقىقاتچىسى. چەت ئەلگە چىققاندىن بۇيانمۇ نۇرغۇن ئىشلاردا ئىچىگە كىرىپ تولۇق ئىشلەپ كەتمىگەن بولسىمۇ، ئىشقىلىپ تەشكىلاتنىڭ ئىچىدە ئىشلەۋاتقانلىرىنى بەكرەك كۆڭۈل بۆلۈپ، تەتقىقات ئېلىپ بېرىۋاتقان زىيالىيلىرىمىزنىڭ بىرى. شۇڭا تۇرسۇن ئەپەندىگە ئىككى ئېغىز سۆز قىلىپ بېرىشنى تەكلىپ قىلىمەن. رەھمەت، مەنمۇ ناھايىتى خوش بولدۇم. ھەم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى ئانىمىز رابىيە قادىر خانىم ۋە ھەم مۇئاۋىن رەئىسلەرىمىز كېلىپ، بۈگۈن مانا بىرىنچى قېتىملىق سۆھبەتلەر بولدى. مانا بۈگۈن بۇ يەردە ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتى ئاينىمىزدا ئولتۇرۇۋاتىمىز. مەن مانا سىرتتىن قاتناشقان نېمىدە ئەمدى بۇ يەردە بىر جامائەتنىڭ بىرى بولۇش سۈپىتىم بىلەن مەن بۈگۈن ناھايىتى خوش بولدۇم. مانا مۇشۇنداق ھەممەيلەن بىرلىشىپ، بارلىق ئاباي، نېمە، ۋەتەنداشلار دەپ ئۆتكەندەك، ھەممەيلەن بىرلىككە كېلىپ، بىرلىشىپ، تەرەپ-تەرەپتىكى دۇنيانىڭ ھەممە يېرىدىكى تەشكىلاتلار بىرلىشىپ، ياپونىيەدە خىتاينىڭ ئاغزىدا، كۆزىدە، ئەتراپىدا مۇشۇنداق ئاچىدىغان بولساق، مېنىڭچە، بۇنىڭدىن كېيىن ئۇيغۇر داۋاسى خەلقئارالىشىدۇ. تېخىمۇ ياخشى بولىدۇ، تېخىمۇ بۈيۈكىدۇ، زورىيىدۇ دەپ ئويلايمەن. مەن خوش بولدۇم. بۇنىڭدىن كېيىن ياپونىيەدە بۇ قۇرۇلتاينىڭكى ياپونىيەدە ناھايىتى غەلىبىلىك ئېچىلىشىنى ئۈمىد قىلىمەن ھەم شۇنىڭغا ئىشىنىمەن مەن نېمىگە. باشقا گېپىم يوق. رەھمەت. ئەلۋەتتە، رەھبەرلىرىمىز ناھايىتى ياخشى ئۆزىنىڭ يۈرەك سۆزلىرىنى، تەجرىبىلىك قىممەت كۆز قاراشلىرىنى ئېيتىپ بەردى. شۇنداقلا ئاخىرىدا ئەمدى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن تەتقىقاتچىسى نۇرمەمەت روزاخۇن ئەپەندىمنىڭمۇ كۆپچىلىككە بىر ئىككى يۈرەك سۆزى بار دەپ ئويلايمەن. ئەسسالامۇئەلەيكۇم. پەرھىن رابىيە قادىر خانىم ۋە رەھبەرلىك، بۈگۈن ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتىنىڭكى ساھىبخانلىقىدا بۇ يەردە پائالىيەتنى ئېلىپ بارغانلىقى ئۈچۈن كۆپ رەھمەت ئېيتىمەن. ئۇيغۇرىستان ئازادلىق تەشكىلاتى دەپ تۇرۇپتۇ. بۇنىڭ ئىچىدە بولۇپمۇ ئۇيغۇرىستان تەشكىلاتى دېسەك بولىدۇ. بۇنىڭ ئىچىدە ئەڭ قىممەتلىك، ھەممىمىزنىڭ يۈرىكىدىكى بىر سۆز ئازادلىق دېگەن بىر گەپ باركەن. بۇ ماڭا ناھايىتى يۈرىكىمگە بىر سىگنالدەك ئۇرۇلدى. بۇ سۆز ناھايىتى قىممەتلىك بىر سۆز. بۇنىڭ ئىچىدە مۇشۇ ھەرپلەر بىر-بىرسىگە ناھايىتى زىت، بىر-بىرسىگە ناھايىتى رىتىملىق، ئۆزىنىڭ ئورنىدا تۇرغاچقا، ئازادلىق دەپ بۇ مەنە چىقىۋاتىدۇ. بۇ مەنە ناھايىتى چوڭقۇر، ناھايىتى قىممەتلىك بىر مەنە. بۇ سۆزنىڭ ئەينى تۇرۇشى، شۇ ھەر بىر ھەرپلەرنىڭ ئۆزىنىڭ ئورنىدا، ئۆز ئورنىدا تۇرغانلىقىدىن مۇشۇ مەنانى بېرىۋاتىدۇ. ئەگەر بۇ سۆزدە ئورنى ئالمىشىپ كەتسە، ئورنى ئالمىشىپ كەتسە، بۇنىڭ مەناسى باشقىچە بولۇپ كېتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ تەشكىلاتىمىزنىڭكى ۋە رەھبەرلەرنىڭ ھەممىمىزنىڭكى ئۆزىمىزنىڭ ئورنىنى، ئۆزىمىزنىڭ مەسئۇلىيىتىمىزنى ئېلىپ بارساق، ناھايىتى ياخشى نەتىجىگە ئېرىشىمىز ۋە بۇ ئازادلىق دېگەن سۆزگە چوقۇم يېتىمىز، خۇدايىم بۇيرۇسا. مەزمۇن چىقىرىپسىز-دە. بۇنداق ھەرپنىڭ ئورنىنى دەۋېرىدىغان ئوخشايدۇ. بارلىق مۇشۇ ياۋروپادىكى قېرىنداشلار، كەچلىكىڭلار خەيرلىك بولسۇن. ئامېرىكىدىكىلەرنىڭ ئەتىگەنلىكى خەيرلىك بولسۇن. ئامېرىكىدىكى بارلىق قېرىنداشلارنىڭكى مۇشۇ گېرمانىيەدىكى مۇنىخ